این یک درسی بهترین است برای SMM شرکت‌ها. هر یک تشکیلات، سازمان، هر حرکت، هر چیزی که هست حتما باید در شبکه‌های اجتماعی حضور داشته باشد. حداقل در یک تا یا دو تاش حتما باید وجود داشته باشد. کمی ما باید الان تجربه‌های خارجی رو گیریم و از نو کار می‌کنم که ولاسیپد رو اختراع نکنیم. ما همون ولاسیپد رو گیریم و طبق گروه تاجیکو کنیم. یکی از شرط‌های اساسی ترین امروز در شبکه‌های اجتماعی این کوتاه‌نویسی و روشن‌نویسی. باید که شما یک کذاحتما مفهوم نشود. این جامعه گوناگون رنگ است که همین زبان خوش ما نزدیک چشم می‌کنه. это вот золотое правило برای SMM. خودتون کمی ما باید الان تجربه‌های خارجی رو گیریم و از نو طور می‌کنم که ولاسیپد رو اختراع نکنیم. ما همون ولاسیپد رو گیریم و طبق گروه تاجیکو کنیم. SMM هم همین است. امروزها مثلا اگر در روسیه بیشترین استفاده برندگان از توییتر و کانتکت استفاده برند، ولی در تاجیکستان هنوز هم فیسبوک، اینستاگرام و یوتیوب بسیار معروف است و هر یک این شبکه‌ها من بعداً یک پرزنتاسیون نشون میدم. هر یک این شبکه‌ها خصوصیت خودش دارند. قبلا هم همین یک رنگ بود. همش مثلا یک اگر متن ما می‌نویسیم در تیار می‌کردیم، مثلا در مگافون یا چیزی همه اونا کپی پیست می‌کردیم. این میل رو آدم کلاسیک فیسبوک یک متن می‌موند. اما امروز طلبات دیگر شده. هر یک صفحه اجتماعی برای خودش متن جداگانه، عکس جداگانه ساخت خودش، ویدیوی حتی جداگانه خودش طلب می‌کنه. بنابراین دیگر او کاری که پیش کپی پیست می‌کردن می‌موندن، او دیگر کار نمی‌کنه. بیاید دو نفری تقسیم می‌شویم. دو نفر و شما حالا باید در حجم 20 کلمه یعنی اینستاگرام همین طوری که متخصصان معین کردن پستی هم اینستاگرام هم فیسبوک امروز باید در حجم 20 کلمه باشد. در حجم 20 کلمه انا همین شما مثلا این کس رو معرفی میکنن که شما نام و فامیلشون با چی کارها مشغولن، در کجا تحصیل کردن، دانشگاهشون چی است و بعد انا شغلی معلوم است امروز همتون در تئاتر کار میکنید و باز غیر از تئاتر چی کارها رو دوست می‌دارید. فاروق وایتو زاده کنگودان پس از ختم صنف 9 داخل شد به پترو. پس تحصیل کرد در انستیتوت صنعت. حالا هنرمندی آفرین. خالد و غیرت همصنفی من، زاده شهری خانواده‌ام، دیرکتور تئاتر، اکتور، ختم کننده انستیتوت صنعت. وقتا خالدی چی کار دوست می‌دارد؟ این کوردیناتور پروژه تئاتر در شهر تئاتر. نه وقت خالدی شما مثلا چی کار می‌کنید؟ چی کار را دوست می‌دارید؟ خیلی خوب می‌کنم. نه. خب شما Махталов Нодирҷон донишҷӯ бисёр бачаи боҳиссиёт бисёр чиз будам ин ашкаш махтаёт. фақат ролҳои ватсият пас ин қасба. Шуғли дӯстдошташ сурудхонӣ, репер бо зебоиро дӯст медорад. Дар ҳамин сабаб ба ороиши тӯёна кор ба драмаи кор кунатамҷа. Дар ҳама ҷо фаъол маҳорати актёришам нақс. در کامپیوتر هم نقص کار میکنن، مونتاژ فتوشاپ میکنن. این چند تا شد؟ این رمان شد. تعریف کنم.
صدیق فراجان در شهر کنگودان به دنیا آمدند. شغل دوستداشته‌شان نواختن اسباب‌های موسیقی، آموزگاری و تجربه دار، پدر شاهین جان، اکتری نوقدم. ببینید امین روسیه یک مطلب خوب دارم کратка сестра таланта. امروز من اساسا بیا درباره فیسبوک من گپ زنم. وقتی من در شبکه‌های اجتماعی میگویم منظورم فیسبوک است، برای که کانتینگنت اصلی که هم افکارساز است، هم پولدار است، هم تاثیرگذار است، این فیسبوک است در تاجیکستان. و بنابراین وقتی من شبکه‌های اجتماعی میگویم منظور من فیسبوک است. در فیسبوک امروزها اینقدر همین پاتوک یعنی فشاری همین خبرها اطلاعات اینقدر زیاد شده است که مردم فرصت نمی‌یابد همه آن را خواند. من مثلا فقط همین حال مثلا فیسبوک محققان گفتند که فیسبوک دارد که 3 جمله بعد ایشا دارد. اونا میگویند که پیش میگفتن که تو همون ایشا یا ابزار باشد، حاضر گفته شدند که متن باید همین قدر باشد که از همون ضرورت نباشد که ایشا اجوخی که از ایشا پایان‌تر آورد. یعنی اگر توییتر کسی با توییتر کار کنه، توییتر هم همین است. دیدید همگی 70 سیمبل میتیه. 70 سیمبل یک جمله می 20 کلمه تو کمتر است. 70 سیمبل. اما در 70 سیمبل باید یک عالمانی باید غنجانی. بنابراین امروز هرچی کوتاه به معنی آنه که همین کوتاه‌گویی و منطق گم شود. مثلا ببینید شما گفتید که نوازنده اسباب‌های موسیقی ما در دنیا 1 میلیون اسباب موسیقی داریم. همه اسباب رو شما نوازید. نه. یعنی بهترش بود که نوازنده مثلا گیتار. ببینید نوازنده اسباب‌های موسیقی 3 کلمه شده، نوازنده گیتار. اول که یک کلمه بعضا ما مثلا من در مثلا تلویزیونی دکتر بین‌المللی کار میکنم 3 دقیقه برای ما لیمیت داریم. از 3 دقیقه باید گزارش زیاد نکنیم. مصاحبه اینترویو از 70 ماکسیموم تا 80 ثانیه باشد. باید که حتی حالا آواز میگوید که فکر نکند برای ما این یک عالم است. هر یک هم خودش میگم بخیلی میکنیم برای هر یک دقیقه هر یک کوشش میکنیم همه کلمه خبر مثلا بیشتر ما طبق گراماتیک خبرمون بسیار است میکنند میشود همینا را زیاد داریم. هم کوشش میکنیم با میگن که جمله باید کوتاه باشد واضح. مثلا اون جمله که صدرالدین عینی مینویست یک جمله اندازه یک صفحه بود، اون جمله ها تماما به کار نمیرود. مثلا پدر من برای ژورنالیست های دور پیش بسیار سخت است. مثلا من همین روز هورینیسی هم میخونم، دادا هم میخونم. آخه شما چوهای قلم مینویسید؟ او کدوم بیکن این قلمان شما را میخونم؟ یا خبر این مینویسم. آخه هیچ که آدم رنگ شما اگر پنسیونر نباشه به کار که در خانه دیگه او هیچ کار نداره نخونه نمیخونه. شما برای جامعه اگر بنویسید جامعه نمیخونه شما را. پنسیونر در بنویسیم نه ما افکار جامعه نو میخوایم بسازیم. جامعه نو خداستان نمیخونه دیگه. کوتاه اما گزارش میکنم مثلا من شمروز کمیزوده هستم که نمیگم اکنوم 3 دقیقه کو انا باید اصل پیش دیوانه میشن خیلی خبری جمله او جمله خبر ندارد. آخه من شمروز کمیزوده گفتم الان که هستم دیگه. منم از اول قبول کردم بسیار سخت بود برای من مثلا با روباریت باید خبر باشد ولی آیسته گفتم فهموندم و تلویزیونشون بسیارتر تماشا میکنم و اول که آیسته وارد شدم اول که آیسته عادت کردم. اما مثلا نسل کلان همیشه ما زنگ میدن شهنوز همین گزارش شد خوب بود همین گراماتیکا را روایت نمیکنی. گراماتیکا مثلا وایرون غلط خبر نداری این نداری همه گم آمد ما اسلام میشیم اخ نمیفهمم اونو که مثلا من شهنوز کمیزوده همین اول که معلوم است من کار علمی نکردستم من روز خبر رسوندستم. من شاید 10 سال زیاد است در شبکه‌های اجتماعی هستم.
یکی از شرط‌های اساسی‌ترین امروز در شبکه‌های اجتماعی این کوتاه‌نویسی و روشن‌نویسی. شرط نیست ابراز دادن. من بود درباره فقط خبر گفته استم، درباره تحلیل گزارش مثلا تحلیلی یک علمی نه. در چیزای علمی برعکس باید و همین توتی و همین گرد یک کلمه یک موضوع همین پیچونی و گپ زنی و برای از عرش آسمان برای تو تگ زمین باید او را تحلیل کنی چه و پولچ کما در استایی. اما ما امروز درباره تحلیل گپ نمیزنیم، ما فقط درباره خبر میگوییم و آن چیزی که من میگویم این خبر است. این اصول را در مثلا نگم چیزی تحلیلی استفاده بودن کاملا خطا است. یکی در مثلا یک کار علمی اگر شما خواهید انجام دهید یا مقاله نویسید، مقاله تصویری او چرک اگر نویسید، این ژانر که چیزایی که من میگویم در آنجا راست نمیآید. رکلام چی؟ رکلام هم کوتاه، رکلام یک دقیقه است. حاضر کو رکلام اصلا چیزا بینید اون جیفکا و کیمچی برآمده و اصلا 3 ثانیه است نمیدونم 4 ثانیه است. یعنی این از آن شهادت میدهد که همین فضا اینقدر پر از اطلاعات شده است که شما باید در حجم 4 ثانیه همون توجهی بیننده قبل. مثلا در همون تلویزیون میگویم کادر هم از 3.5-4.5 ثانیه زیاد اجازه نمیتونن کادر باشد. همین 3.5-4.5 ثانیه از بینید عکس برداری هم بسیار یک عکس اول که یک معنی میدهد. حتی نوشتن شرح هم لازم نیست. یک عکس یک چیز، اما باز هم به هر حال باید یک جمله حداقل یک تفسیر دایی به مثلا عکس کی اون گرفته است اینا حتما باید باشد. ببینید امروز فیسبوک هم اینستاگرامش فیسبوکش یک سیری اساسی دیگرش این است که شما پیش از آن که هنرمند تئاتر باشید باید شخصیت باشید خودتون. یعنی شما باید از خودتون شخصیت سازید. اگر این نمیخوانند اگر بهتری من همین روزا میبینم مثلا بعضی ژورنالیست ها بعضی آدم اون فکرهای خوب جالب دارن اما شخصیت که نیستن نمیخوانندشون. همون چیزا از او بدتر نمی همونا مثلا یک ژورنالیست کسبی یک آدمی که معروف است میگوید واو اژانتاژ میشود اقای بررسی میکنند چی میکنند. اما یک ژورنالیست عادی همون گپ گفته است همون تحلیل گفته است همون بیان کرده اما هیچ کس توجه نکرده است همگی 3-4 لایک دارد مثلا. برای همین شما کوشش کنید که شخصیت باشید. برای شخصیت بودن صحبه اجتماعی خودتون چیزی که گفتم مثلا کارهایی رو که دوست می‌دارید مثلا شما موسیقی رو دوست می‌دارید نه گفتنی شما کوشش کنید که با واسطه همون نوازش مثلا اسبابتون اول که معروفیت پیدا کنید و در کنار او آهنگ نوازیتون چی می‌نوازید؟ روبوب گیتار. روبوب گیتار. در برابر روبوب نوازیتون این هنرتون همراه کنید یا که شما باید این هنرتون سخت تپید مثلا از روی اکتوری راست که اگر شما اکتوری گیرید باید بیشتر در روی همین سیکرت های نمیدونم اکتوری هنر باید اکتوری ببینید که مثلا من اکتور نیستم من یک آدم عادیم. شما پیش از آن که بنویسید فکر کنید که برای یک آدم عادی که تئاتر بمبا میفهمد نویسید زبان علمی تئاتر استفاده نبرید. مثلا کدام اصطلاحاتی که مخصوصی برای تئاتر است مثلا در موسیقی اکورد است که چی است اکورد چی است من نمیدونم. بنابراین با زبان آسان عادی باید فهمونید که بر همون بینندتون مثلا تئاتر این جایی هست که مثلا به طور زنده آدم بازی میکنند. اگر مثلا در کینو استاپ کنند اصلاح کرده شود در تئاتر اصلاح کرده نمیشود هر یک نقش و هر یک نمیدونم اجرا رو ما زنده بازی میکنیم. انقدر یک پاس میمونید. مثلا امروز من وقتی که در تئاتر هنرنمایی کردم وقتی هنرنمایی من احساس کردم که همون انرژی خودم رو به بیننده ها دادم و از شما بیننده ها من یک عالم نیرو گرفتم. وقتی که صبح اومدم کمی ناراحت بودم ولی وقتی که با شما رو برشون با چشم شما نگاه کردم تماما احساساتم دیگر شد. ما باید همین گونه پست های نویسیم که برای ما بگذار شاید شما در معقول نیست همین خواهی این چیزا نویسم اما
ба хотире ки бинандатона ҷалб кунед дар миёни ҷомеа як авторитет шавед маҷбуред ки гапи дили онҳоро нависед ба сатҳи акл шарт нест ки сатҳи ҳамоқадар поёни уно бифроед як баланс миёнаро гиред масалан аз истилоҳоти аккорд нагиреду нота хотя бы нотая ҳама медонад нота чи аст анамун истилоҳоти мобайниро гиреду масалан бо ҳамон забони як меъёри миёна гап занед на забони илмии тахассусӣ ва на забони кӯчагие ки бача бравчата бугу ягончи як чизи меъёрӣ масалан баъзе ҷоҳо лаҳҷа масалан метавонед истифода баред масалан шумо ки феълан танҳо дар маҳдудаи кони бодом ҳастед аммо ман фикр мекунам ориентатсиятона танҳо кони бодом нагиред барое ки шумо аллакай дар тамоми михлиси тоҷикистон аллакай маъруфият доред пайдо карда истодаед бинобарин сразу аллакай мақсадатона ҳам боло монед дар мақсадам ҳамин хе худояш мақсадам ҳамин пас забони меъёра гиреду баъзе ҷо шӯхӣ аз лаҳҷаи ман лаҳҷаи хуҷандию дарвозию ванҷиём нақс мебинам лаҳҷашон аҷоиб аст ва бисёр вақт шӯхӣ кунам ягон чӣ кунам ё ба лаҳҷаи хуҷандӣ ё ба лаҳҷаи ванҷиё дарвозиё намедонам ягон кокадести корафтести мехоҳам мекунам ягон шӯхӣ мекунам ягон сарказм масхара карда мешавам лаҳҷаи масалан он тарафи хатлона сарказм барои сарказм истифода мебарам ҳамин нозукиҳоро шумо бояд донед омӯзед ва яъне бояд пеш аз ҳама чӣ кор кунед аз худатон шахсият бояд созед вақте ки шумо шахсият ҳамин ман ҳамеша масалан хабар намедорам ки шахсият бошам набошаму аммо як фаъоли шабакаҳои фейсбук ҳастам як шашлика мондам масалан дар ҳамон фейсбукам ҳамеша шашликчаи хуҷандӣ будааст ким чавха навистам аллакай як одамо навишта истану дар бораи гӯшташ давал пурсед чун бибинед дар зеҳни мардум аллакай шидааст ки як вақтое дар хуҷан шашликро аз гӯшти хар мекардам ин рост аст дуруғ аст ҳеҷ ки намедонад аммо масалан баъаро ман дарам навиштам ки аниқ гӯшти баррача буд аниқ гӯшти хара буд ман медонам аллакай чанд хуҷандиё дар мессенҷери хусусӣ навистам ки ташаккур аҳмад масалан ки вай кардед масалан как бы позитивно показали вот этот шашлики хуҷандӣ барое ки вақтои охир ҳамон маъруфияташа аз даст дода будааст и масалан ҳамин хел аллакай як гала пост шуд агар ҳамонро масалан шояд ягон каси дигар мемон ҳеҷ ки намедид ҳеҷ ки хаяк шашлик будаида масалан ҳеҷ кана ҳеҷ менавист аммо аллакай масалан чандта шиносем ки ресторан дорам банавистанд ки хайрият мегам бизнеси шашлик кам шуда буд ман ба бонаи тибу кам аллакай бовай шудастад ҳатто масалан як нафар навистааст ки хайрият шашлик гуфти сих кабоб нагуфтӣ дамирбек шаб навиштааст ки дамирбек чизе навист намедонам чӣ навистам аллакай дар хотирам нест бибинед ки масалан вақте ки шумо аллакай маъруф ҳастед шумо мегӯед шуморо чӣ хел таваҷҷӯҳ мекунанд гӯш мекунану реаксия нишон медиҳану як одаме ки маъруф нест реаксия медиҳад чӣ хел аст бинобар ин пеш аз ҳама ҳар коре ки мекунед аз худатон шахсият созед ва бубинед масалан дар шабакаҳои иҷтимоӣ ки фаъол ҳастанд худтон дӯстӣ роишон кунед онҳоро ба дӯстӣ қабул кунед ва ҳатман чизҳое нависед ки афкори худатон бошад бештар масалан ман як саҳифаро мебинам фақат пилипост мекунам чизҳои зӯра бигзор фикри худатон бошад аммо худтон ба он фикртон бовар дошта бошеду ҳамон фикртонда устувор бошед ва фикри худатон бошад натарсед бинависед ман баъзан як фикр менависам ва вақти баҳс пайдо мешавад мебинам ки ман нодуруст гуфтаям ки хабари аввал баҳс мекунам бисёр бадам баҳс накунед масалан ман 3 бор менависам агар ман ба фикри худам устувор бошам донам ки ман ҳақам вай мехоҳад ба сари ман фикрша таҳмил кунад 2 бор менависмаша хуб ғайрат кунам 3 бор дигар наменависмаш баъзан бо маҷбур мекунам масалан ба баҳс мекашам тонам ки муҳтарам масалан шаҳноз хонум намедонам
فعالی کو جواب تین کجا رفته چی خام کرده چی جواب نمیتین آخر یا ابله مطلب چی جواب تین برای همین خاموش شد بحث زیاد نکنید اونجایی که اصلا میبینید که واقعا راست میگه حق هست میگم بله قبول من گپ شما را قبول دارم و مثلا قبول که فکر من اشتباه بود هیچ گپ ندارد نترسید از اینکه مثلا شما یک فکر خطا دارید اون آدم زنده ایم حق داریم خطا کنیم اما خطاگی در حدی که قدر ابله نباشد بعضی چیزا علمی است مثلا ما علم نیستیم ما شرط نیست که همه چیزا بدانیم ببینید مثلا همین روز یکی از مشکلات اساسی حکومتداری ما چی است که یگان نمودی کمبودی را نگاتیو قبول ندارم میترسم طبق آمار 30% نگاتیو مثلا شما پست مدت در صحیفه 30% نگاتیو این خوب است باید باشد برای که ما 5-5 حتی مثلا برابر نیست خدا ما را آفریده است یا چشم آمده است یا چشم خواهد حتی آفریدگار برای بزرگیش ببینید کمی که جای اشتباه کرد پس ما هم باید اشتباه داشته باشیم 15% این خوب است 15% نگاتیو این خوب است اگر نگاتیو نداشته باشید که این بد است بودنش برای چی فایده؟ مثلا نگاتیو یعنی که شما شخصیت شما آدم هستید که تفکر خطا ندارید شما آدم هستید که گپ خطا ندارید و وقتی که شما گپ خطا ندارید باید مقابل داشته باشید باید گپ شما یک زهرا مفهوم نشود این جامعه گوناگون رنگ است که اگر شما مثلا ببینید رنگ پلاستیلی نباشه آدم که پاترسه مطابق کنه خودش شما باید رنگ خطا نداشته باشید و پیروی خطا نداشته باشید و همچنین مقابل مخالف خطا نداشته باشید وقتی شما رنگ پلاستیلی شدن همه در بدیلش راست اومدن همه وقتی موافق اومدن خیلی شخصیت نیست یک پلاستیلین است بنابراین نترسید تا 15% این عالی است باید 15% نگاتیو داشته باشه آدم زنده همین من خود وقت نجمع میکنم بعضا یک خطاگی من همین خیلی نشت خطاگی بود است من همین آپیش یگان کامنتاری باید میشد که نگاتیو سراز میگم و دلیت میکنم نه میگم و دلیت میکنم فقط همین تعریف چاپکی هاش میستن نه برعکس همون نگاتیو باشد که نبارد من را بسیار میگم تو چقدر همون پذیری اون تو همون خاکپا میگم تو خواب میخونی با لایک شو میمونی میگن من میگم خواهی آدم زنده و هم حق داره فکری خودش داشته باشه و شرط نیست که همه باید رنگی باشن همه با ما باید روزی باشن ایش شرط نیست اون باید آدم او را باید فکری خودش داشته باشه و ما باید احترام کنیم فکری او را ما باید تحمل کنیم فکری مثلا یک کسی دیگر هم خوبی ما میدونم بعضی کمبودی ها دارم و وقتی که برای ما کمبودی ها ما میگن من باید تحمل کنم قبول کنم و از پی اصلاح بشم و بنابراین 30%ش علاقه это уже желтый مثلا чабга ки раҳнама бинем 15% истав аст 30% علاقه зард аст яъне что-то где-то не так باید علاقه از پی اصلاح شویم علاقه باید احتیاط کنیم ببینیم که کجا در شما همون معیارها را گرانیسه را گذاشتید 50% это уже все тревога вы конкретно что-то делаете неправильно بنابراین مثلا همین چیزا مانیتورینگ کنین دویم صحیفتونا حساب کنین ببینید که مثلا چقدر نگاتیو است چقدر پوزیتیو کامنتاری ها دارید و این کار در ظرف یک هفته دو هفته نه 6 ماه مینیمم باید شما усилено در بالای صحیفتون کار کنید در بالای نه تنها صحیفه خودتون هم باید اصلاح کنید خودتون باید مثلا یک خدا رو میبینید در پست شما نوشتن هی هم خدا وقتی روبرو میشوید که پست رو میبینید ایوه میگه این همش دروغ بوده کو این همش بنابراین کوشش کنید که صحیفتون سخنهای صحیفتون با خودتون یخل باشد که احترامتون برعکس احترامتون رو زیر پا میکنید
شما که نو وارد فیسبوک شدید در گروه ها و در کامنتاری ها بنویسید. هم در صفحه خودتون بنویسید، هم در گروه ها مثلا سوالاتون هم بنویسید که مثلا اینا من اینو شاید فلان واقعا شدم و فکر من باید این خیلی میشد. اما شما چی فکر دارید؟ آیا واقعا اینش درست است یا این درست است؟ فعلا شما این سوالات بر شکل سوال بنویسید. وقتی که علاقه موقع خودتون استوار کردیم، علاقه ژانر تصدیق کرده داد. تپ تزیس میمونه. اینمی تمام. ایتا مایون میمونه. وقتی که وارد شدید، این باید شما плавно варить шавед, агрессивно варить шавед. Хаст агрессивно пиар, хаст плавно. Агрессивно пиар это делают в основном в целях продажи. Ахтикрасно шумо агонча фруктани мешает, оли аки фазлидинаску даряк замин. Вот он вай аутисто кати кор мекна. Вай вақти ки кафе сохта и он начал агрессивно продвигать валой, ки бояд мамо маҳсулоти кафея ва ё кӯдакҳо аутизм хатиро чӯшон мепазанд, ино бояд фурӯшанд ҳамон чизоя. И он начал агрессивно пиар. Бояд мара зам зад ки шахмоза, мне кажется, слишком много у меня в Фейсбуке. Мне кажется, я слишком агрессивно сама веду. Там агрессивно для вот этой работы вашей. Это очень хорошо. Порой вы продаете, у вас ежедневная продажа, и у вас есть что говорить. مثلا я парвона ахмеду халиде торча. Я дига хамха шахсияту маруф чизоша халиде, и он выкладывает спасибо, что вы там продукцию нашу купили. مثلا شما تیمبولی که شما گفتی گفتنی داره. مثلا نداشته باشید دروغ هم یا چیزا هر روز از این روز به این روز پریپوست کنی یا میگه هر روز گفتن که у нас самосаш ки патри сомона, у нас самосаш ки патри сомона, ин безе. Но вақте ки масалан бояд гапи гуфтанӣ дорад, чизи нишон доданӣ дорад, ҳатман нишон тиед. И тем более это благотворительность, шумо ба кӯмак мекунед. Бинобар ин шумо ҳам ҳар вақте ки як якон шахсиятам масалан агар омад театртон, даже мимо яке гузашт, сразу я бало кунам ба фулебна арак театртон будроленшан. ما هم میکنیم در تاکی درک ایتیسیل میدیدم که در لین نظر گذاشته با تاکی ایتیسیل یا وزیری نمیدونم فرهنگ گذاشته بیدم میفهم اصلا استاد میگه خد شما ایتا صورت گرفت صورت نگرفت сегодня у нас в гостях был там министр культуры Фалони Бисмадони они выбирают там типа они выбирали тисел мы мебинем да масалан разам мизанад ки вай омада Фалони омада барои сим-карташа проверка кунӣ или звезд или чи сразу мера асалом акаҷон апаҷон чӣ қашмо назин сӯзин раҳмат шумо муштари тисел халқи гап мезанам мекина шумо як бора офис муда сурат гирем ки шумо омадем офис хайна падаркача бо ягон там битимша як кепкача футболкача масалан баъд дара сураташ мегирем масалан у нас в гостях в офис пришел там намедонам Шабанис район или Ҷунубии Модов или намедонам кадом бар барои шумо фақт мефаҳмем ки касе мебиёд даже ҳатто бигзор як кӯдакам инарда кадрои хушрӯ можно капидан кӯдакакай масалан театра тамошодора ё ки дар театр омада хичавай ҳис кардестай эмоция. Да, у нас очень хорошо эмоция играет. Масалан театри опера балета аз Россия ҳасола контракт кардани балеринаи рус оварда буда яъдтон ҳаст чӣ қадар як одам тамоми ҳамин опера балета от того что она так красиво всё писала рассказывала опера балета маъруф кардала ҳамаги як одам худаш дар оҷа курси актёрства шуда ҳамаги се шогирд дошт бечора кайтоҷик операда мемона буда куша ҳамин се шогирдар дошт ҳам шогирдар куша бечора менавист вот наша группа сегодня выполнила намедом номи ҳамун куша бардоштан чи буда вот наши детки сегодня научились там я намедом руками каким чи делать гуфтам масалан она вот так искренне от души некий вот ҳис шавад ки вы от души это делаете да шумо бояд нишонед ки шумо кортуно дӯст медорем искренне от души делаете да бинобар ин масалан кӯшиш кунед ки ҳарчи агар дар расонаҳои хориҷӣ зиёдтар бароед дар масалан ҳамин таҳлилҳои байналмилалӣ мегзаронам ки ҳар гуна масалан таҳқиқотчиё мегӯям таҳқиқот мегзаронам дар ҳамон ҷо вақте номтон ақлан просто бирояд
این علاقه یک برد شماست که یک زینه مثلا شما بالا میکنید. بنابراین مثلا در آینده همین چیزهای بین‌المللی جهانی را به اینوبت گیریم که هرچی بیشتر شما در اونجاها غلطه همین برد اهورون هم اول چی بود که اونو لندن در نمایشنامه در فرانسه در موندن یک نمایشنامه از روی همون یک معروف شدن آمدن تئاتر. این خیلی آسان‌تر است برای اینو برآمدن. بانک ها هم همه چیزا جهانی هست همین خیلی است. از روی مثلا چنک‌های بین‌المللی جهانی بها میگذارن ریتینگ میکنن. ادامه میدهیم. این هم یک آماری است که چند نفر این آماری سال گذشته است. یعنی که در تاجیکستان چند درصد از فیسبوک استفاده میبرند. تصور کنید همین کودمی که هست همگی 10 نه 15% شده بود. خط از 9 میلیون 15% از نچی 100,000 یا 150,000 هم میشود 10,000. همگی 150,000 از فیسبوک استفاده میبرند. اما این میگه که آمار 2019 بود. از وقت پاندمی و با فکرم در 15 نه 20% افزوده است. اما ادنا کلاسیکی استفاده برندگان ادنا کلاسیکی و ایمو قریب 70% رو در بر میگیرن. اما باز هم اون 70% که در ادنا کلاسیکی هستن اونا افکارساز نیستن. اونا هیچ نقش نمی‌بازن. اونا فقط تماشابینن. و این عنیف پایست که فضیلیکاتینا و کانتنت در جستجوی فضیلیکاتینا کانتنت برای ما حتی برایشون توصیه می‌کنم در نکاس می‌کنم صفحه کشوین. اگر خواهید که داره نو سوپر. اگر خواهید که منطقه ها دیگه را در بر گیرید هنوز هم اونا در نکاسی که اشتگیر و آدم‌ها که سابق کامپیرک‌های زمان شوروی هم کو حوزی کامپیر شده. انا باید نکاسی که داشتگیر. انا باید تئاتر می‌فهمم. انا اونجا دارم شما آبزیتور خودتونه گفتم میتونم. نه کامپیوتر رایتی می‌کنید. بله بله. خب در مرحله اول هر جا که هست همونجا شما ورید شدنگه. بعد آیسته دیدین که مثلا آقا یک سطح بلند اومدن آیسته از همون بزرگ با برآمدن میگیرن و بیرون برآمدن مشکل نیست. خب در شبکه‌های اجتماعی که هستند طوری گفتم اول که همون آدمانی که افکارساز هستند افکار جامعه رو میسازند اونهایی که فعالن اونهایی که مثلا در فیسبوک اونهایی که پول دارن بشینن در اینستاگرام اونهایی که بکوجان زشت نیخ можна лайки собрать чисто از اینستاگرام پول کار کردن یا از یوتیوب پول کار کردن در فیسبوک شما میتونید обратную связь собрать مثلا یکی در جامعه مثلا یک افکاری مثلا فرهنگ تئاتر روی بسازید در تفکرشون فرهنگی مثلا طریق اسپکتاکلاتون آداب و معاشرت که مثلا تاریخ بورا مثلا زنده کنید این چیزا را شما تنها در فیسبوک و توییتر کردن تو توییتر در خبر میتونید یک جمله زیاد نوشته نمیمونه. خب مثلا اینجا نمونه های آوردم که با واسطه مثلا فیسبوک انجام میدهند مثلا تشکیلات‌های ببینید رسمی سازمان‌های مثلا از نام تشکیلات رسمی برای شما صفحه کشیدگی هستند و در اینجا مثلا ببینید ترینینگ‌ها می‌گذرونن هر گونه چیزای درس‌های آموزشی می‌گذرونن اون چیزایی که شما هم اول این کارا را می‌کنید. خب این یک نمونه عالی است اگر در صورتی که شما با مشتریاتون کار نکنید گفتم که обратная связь این یکی از نشانه‌های برجسته است من ایرا همچون میگم که این یک درسی بهترین است برای استمرارچی‌های شرکت‌ها یک شرکت بود آن می‌گونه کلیچه‌های برمی‌سازد برای ولاسیپد خطایی است در خطا می‌دونید که از ماشین در ولاسیپدیسم بسیارتر است در یک ماه تا 1 میلیون 2 میلیون 2 میلیون چی؟ 1 میلیارد باشن اگر 1 میلیارد چند ولاسیپد نکنن این کلفا اپروچ نیستن مثلا تست از برای نشنه که قیمت هم نیستن ما شد همین $0.5 $1 اما همین شرکت از حساب همین فقط یک کلفاکش میلیاردر شده بود یک بچه در یوتیوب میگیرد دروغ ها پول نمیشود
вай ручка ҳаст ку запаскаи ручка хати другам хам мекунад ки ина и қулфони прочнан ино қулфо ам як запаска хатиам кушода мешавад хати дуруғ вай намешад ба запаска кушода он просто так снял бекор и компания на это не отреагировала никак дар мобайни 3 моҳ компания пурра банкрот шуд аз байн рафт барои ки дигар ҳеҷ кас нахаридид қулфоя от того, что она своевременно не отреагировала и не сказала, что не, мардум бовар накунед, ин дуруғ хаб карда шиш, ва кие гуфтан мегирад, кадом раҳгузар. Лекин вай раҳгузарам ҳамин чизаш таъсир кардааст ки мардум як бора, чун ин чизе ки 3 моҳ пас, 4 моҳ пас обновица мешавад, ҳар 3-4 моҳ пас ки ира харидорӣ мекунанд, маҳсули ҳамин хеле рӯзмарра. И дар мобайл 6 моҳ банкрот шуд. Шояд агар мошин чизи калон мешуд, ино вақт недоштанд бораи айсар ба калашон хатя ҳадди ақал баъди 3 моҳ ҳам агар дар саршон мезаду аз сар ислоҳ мекардан хаттогишон ролик мекардан мегуфтанд ин мардуми дуруғ аст бовар накунед агар ҳам хел мекардан агар масалан бизнеси калон бошад ки масалан мошина як харид 4 сол 3 сол истифода мебаред 3 моҳ не ҳоё шояд они успели а так как они через 3 месяца только баъди 3 моҳ реагировать кардан успеҳ накарданд то ино запис кардан, то реагировали, аллака хаос рафтаги буд, уже все отказались. Чихаст як отказ кни, хай не гуфтина ки тамом не нешуд рафт. Уже калити нав хардан, калити нав ба одат кардан, чизи нав ба одат кардан, уже тамом. Бинобар ин ҳамеша фавран реакция ба дамода ҷавоб гардонед. Ҳатман бигзор танқидтона мекунам, масалан меги ки ҳо ташаккур, раҳмат, танқиди шумо қабул, аммо ба ҳар мо фикр мекунем ки нихел аст. Ба фикр мо бояд нихел бошад. Масалан, агар шуморо ман буду ягон ҷо дар ягон кас тақриз навист ки театр масалан як театри намешидан я саҳнаш безиёнад актёриш биёш, баъд шумо нагем ки кани далелотуна биёред, чиво бояд тавзали нею дар саҳифаи худтон хушракак эълон мекунед аввал ки масалан посух ба масалан гуфтаи фалони бисмадони театри мо ихтиёрат мегирад масалан актёрои мо пешаҳои мо дар баробаре ки диплом доранд хондагиам боз таҷриба доранд ва бои ҳама ин маҳбубият доранд масалан метавонед ин аз ссилкаи саҳифаошон бибинед ин аз саҳифаи масалан фалони бибинед ки чӣ қадар ӯ масалан таҷрибаи кори худро дар ин саҳифааш овардааст ссилкаи ютубтона мемонед ина мемонед баъд ҳамин хат проёжения мекунед баъд ҳамонро копипест мекунад ответит мекунад ҳам пости ки ман дар саҳифаи худам омадагӣ ман да ответит мекунед барои ки ӯ ҷавзо 500 кас навистаги ку рост мегем дуруға иш мегӯяд росте вақте ки шумо ҳамҷо ответит мекунед ҳама ино 500 одам да мебинед ки театри Конибодом ответил на этот комментарий мебинед ко повишение дар омада ответи шумоям мехонад барои ки на ҳама саҳифаи шумо дар омада мехонад ман случайно пешам бар омадасту хондам дуюм бора намедонам гуфта кубидум театри Конибодом ответ навишта бошад ми намегардем а онҷа худаш уже оповещение мебуд ки поступил комментарий мебуд чӣ мебудам фейсбук а театри Конибодом масалан бинобар ин чизо қати бисёр эҳтиёт бошед негатив қати ҳатман кор кунед негатив қати агар на позитива масалан агар 30% вақтатону донишатону ҳавсалатона сарф кунед негатив қати бояд вайное кор кунед баъд саросима нашаведу саросима ҷавоб натиҳед барои худатон запасной якта нахед 10 шумо смм шика ё шумо барои худатон задани 10 каверзные вопросы которые масалан ҳои далилеш моз маъруф шавед ку атака на вас будет огромная бози қадар маъруф ки нестеди чӣ намегӯям паго ҳайра калиматона ҳайра ҳаракаттона ҳатто танқид мекунам барои мин аллакам буда бошад но дежурные вот эти слова тайёр кунед ташаккури зиёд намедонам масалан пешниҳои хуб мо қабул дорем но если чото серьёзно ҳама каса ҷамъ мешавед саросима намешавед ҳама каса ҷамъ мешавед маслиҳат мекунед разработайте какой-то ответ хороший конкретно и даёте ответ и обязательно ссылочки если можно ссылкотуна если можно масалан куҷода какие беҳтарин масалан агар як актёртуна танқид кардам масалан бештар агар актёрский состава дипломое ки актёро именно для актёров же тоже дают или это только в кино бывает
مثلا سرتیفیکات اکتوریت هم می‌دونیم که نه مثلا ما از طرف جامعه جوانی نمی‌دونیم همکسبای بیرونی اعتراف کردن قبول کردن با خود دادن то такой типа да культурно это мешает як муж да они говорят как бы вы от имени международного сообщества да они говорят что муж задушит حتما نگاه کنید گوش کنید چی گفته است مشتریتون и сделать так и покажите ему что вы слушаете вы бифамаки شما باید گوش کردید شما اوزوات по شما هستید и чек спасибо большое очень приятно или хотя бы лайк کنید دیدین که مثلا پست ای 50 تا زیاد گذاشت просто лайк شما کنید хотя бы که бифамаки ها شما دیدید شما вам по барабану они пишут или не пишут смотреть барои худтон нигоҳ кунед контрол кунед ки масалан топови поклонниктон кияй ки бисёртар шумо негатив менависа ки вай позитив баъд саҳифаҳошон дурен биомӯзед шумо барои худам вай карда будам бо сохта будам ҳамон мегафон калон бо 32 миллион муштарӣ доштем вай лояльные подписчики негативные подписчики карда будам шумо бо тапешим чоп карда будам шумо ки масалан намошам фаромӯш накунам и масалан уже медонед қати кадомиш саҳифаҳошо медромад агрессивна чӣ проблема дора чӣ барои чӣ кора мекуна меомӯхтумшам ки ҳамуда мутобиқ карда ҷавоб медодам ма отслеживать это тоже ҳамаша отслеживать мониторить внимать наблюдать и присматриваться присматриваться ҳамон ки кияй чияй меомӯзои саҳифаҳошона чиян и дар оянда рози шумо дар кор мешавад даже ҳозирам масалан бинед масалан яке мебинӣ ки бар зум масалан абдуразоқ или там сабзали или румили киян бо ҳами одамо там намедонам даже театри вай шумо дар лайк модай шумо уже байнобад вин кунед шумо дар лайк модай значит шумо 3 та лайк бояд вай дадам одамо бинед مثلا آدمایی که ببینید توپ باید شما در لایک میمونه کمتر میرسه شما هم نمیدونید در وایوشون کمتر بمونه هیچ گپ ندارم مثلا یکی دین رجدینش قطعی تبریک کنید خوب موجودیت شما در همه شبکه هایی که مشتریان احتمالی حتی بگذار 5 نفره کم باشن برای آغاز کار شما حتما باید اونجا وجود داشته باشین و باید حتما صحیفه داشته باشین و خطیاشون همکاری کرده باشین همین کمتری نویستم بعد 5 روزهاشون ها تینسه از همین جا شده تشکر زیادم یک تشکر زیاد یک جوان تشکر خب این یک تحلیل است که مردم فکر میکنن که بچونین عقیدن که حتی اکسپرت هم که هر یک تشکیلات سازمان هر حرکت هر چیزی که هست حتما باید در شبکه‌های اجتماعی حضور داشته باشن حداقل در یک تا یا دو تاش حتما باید وجود داشته باشن و فعال باشین تا اینکه از صفحه کشویا یک پست میمونه با همین الله اکبر 3 ماه پس با یگان ملاقات رئیس وزیر شب و یگان چی میمونه ناز بینید صفحه MVD دوشنبه صفحه کمیته انام مهاجرت صفحه هر پرزیدنت اینا چقدر فعالن نه که двусторонний связь, только МВД бисёр фаъол, ҳамун бачаҳа кияй муҳсин. ва як кам ҳозир масалан милитсия аз дар нигоҳи мардум дар душанбе алал хусус як кам эътимод пайдо кард мардум ба милитсия. ҳар чизе ки мушкил мешавад ҳатман дар саҳифаи иҷтимоӣ менависанд ва ҳатман реаксия мешавад ва барвай ҳамун чи ҳисоби ҷавобаш метиҳад ки мо ве боздошт кардем ё ки чӣ шуд. Да. Дидед ми чиқадр ҳамин обратная связь чиқадр муҳим аст. Ин қоидаи дуюмаш взаимодействовать, втягивать, вовлекать в диалог, социализироваться. ҳамоне ки гуфтам, социализироваться як раҳи осонаш, хуб инош втягивать, ҳамон ба баҳс кашидан, чиқад масалан саволгузорӣ кунед ки баҳс مثلا کشید بحثی مثلا نگاتیو نیو مثلا ما دو تا سناریو داریم مثلا شکسپیر و قوریزمر کدامش رو میخواهید در تئاتر ببینید در صحنه بذارید یکی مثلا صورتتون نمیمونه با فکر شما نقش قوریزمر رو از این 4 نفر کی بازی کنه بهتر است
یکی هم فنخدو دارید مناسب و فکر онлайн и офлайн мероприятия. Масалан, билет аз ҳама чиз наст онлайн кампания кардан. Яъне якта пост накунед, масалан, ҳаргоҳ ма ҳамина гузарондонӣ, цела кампания мекунем. Масалан, на фони это, масалан, спектакли Қори Исмат, масалан. Ина чикор якта кампания, чӣ намекунед? Символи шаҳри Конибодом, ҳанӯз дида мардумотон зинда интересне. Группатунов Конибодом, ман гуфтам шаб интересная группа. Можно его и онлайн, и офлайн акция мекунед. Например, ки дар бораи ки китоби масалан бисёртаи Қори Исмата хондагӣ, аги китоби ними озмуни китобхонӣ буд ку, масалан омада, масалан пораша нахӯ ин запис карда роӣ кунад ин кӯдакҳо талаво, приз дорад, например. Бо в рамках этого масалан Қори Исмат масалан дар бораи Садиддин Айнӣ чӣ медонед? Иншо нависед, масалан миёни мактабачаҳо ба призаш фалон чиз. О, например, дар бораи худи масалан театр, айго розыгрышҳо можно придумать, да, целую кампанию. Цикл радиопередач Қори Исмат, масалан, издать аудиокнигу на радио, масалан, Кан. В рамках вот эта кампания целая будет. Например, вот что телевизион, масалан, телевизион может запустить еще чего-то, хотел ҳукумати ноҳия договор мекунед, масалан, ино хотим. И целую кампанию вот эту создадите, например. То, что монолог было раньше, только мы пишем и ничего не отвечаем, эта модель уже старая, эта модель уже не работает. Типа мы оповестили, мы написали все, мы дигар кор надо. Оповестить кадет анонса, дальше в группах телефон сделать. Разные группы, мы Таджикистан, мы душамницы. Шума нагует, ин Конибодом, может в это время, да, у меня командировка в Конибодом или в Худжан. Может там Бохтари, да, я люблю Бохтари, моя группа. Может группа в Худжан командировка дорога заодно. Перед корма, само мы имеем тренингу, дочку книг, джобрем. Зих машахат тренинг то дусе, тамом мекава дусе чику мекуни дига. Та Худжан аст, ҳеҷ кар надони нашуд, ам ресторанҳоя шашлихӯрӣ безор мешӯхӣ. ҳозир дута группа тақсим мешем. Як, ду, як, ду, як, ду, як. Якҳо ҳама як тараф шавед, дуҳо ҳама як тараф. Ин чӣ? Одам чашм дорад, бинӣ дорад, гӯш дорад. Ин як шакл. Ин анами контенти масалан шумо анами контента мегиред, озӣ чӣ хеле ки хоҳед, ана 4 ранг фломастер унҷа ҳаст. Масалан печенья ҳаст, чӣ ки хоҳед анҷа меёбед, анамун қатӣ аз ҳамин ё одам месозед, ё намедунам шер месозед, ё мали месозед, ё духтар, ё бача, ё ано месозед. Ё чӣ ки мехоҳед, анамина шумо бояд оформит кунед. Ва баъд нақл мекунед ки ин чӣ шумо фарзед, да. Может, например, турист меофаред, может, муаллим меофаред, может, спектакчи артист. این جایزه بهترین تماشابین است. این جایزه ما همون تماشابین می‌گیم که تمام نمایش‌های تئاتر تماشا می‌کنه و از همه بهتر در شبکه‌های اجتماعی در همه جا تحلیل می‌کنه، نمایش‌های تحلیل می‌کنه و آنالیز می‌کنه نمایش‌ها و برای دیگران تئاتر با آمدن به یا کمک میکنه و این تماشابین Ваша ходячая реклама. Наша ходячая реклама, которая имеет
крылья. Ангел. Это این قناتش هم برای آن که این بسیار آدمی نفس برای ما و این قناتش با رمز دیگرش این که این تخیلاتش اینه همیشه نمایش های دیده تخیلاتش پرواز میکنه کار میکنه تو این در پرواز است ها؟ خوب توپ دورات ایناش چی؟ این چوبه کلمه که قطعکاری دسته خیلی باید دست ما دیگه فاند هر تو باید تمام؟ این یکی از پرسنج‌های همین اسپکتاکل‌های دیگه تئاتر کنم چیکاری بود این کارلسون که نکریشی می‌کنه کارلسون در لبی بام بوده ده انا اون هم فکر که بعد از نمایش کارلسون با خاطر تماشاگیر جواب کردن با ترامبا بعد میکنه فکر گوش هم لابشه بشن میکنه ما چیکار رو مشغول خالصان بعد چیکار بردم همون باید چوکتیم که قهرمانی که همون باید پیس چی مالچکاس کو نه گفتم تک دوار بچی اونجا با همین باید میکنه پول دیگه اونجا باید این همون آدمون نابوده تماشاگیر نوی سود است برای همون آب دیگه آبی تبارکی همون تبارکی باید میگوید که همین اگر بریتون خیلی خوب میشه میگوید همونجا نابود سودیه لگنده ساختیم لگنده ساختیم باید داشته جا لاگتیپ نفسیم که میدین کنی بدام کتیم بر همین جا ساخته شده بعد دستش باید پفاک پاکی باید بینید باید باید فردگی برتلیت شیر این دوار چی دوار؟ دوار این چیز پلکی میسه داخل رایگان نه آخری برای نابود نابود زده از اینجا بده چند دوار کن باید طبق باشکش؟ یک دوار یک دوار؟ سوپر بیزنس این بود یک نمودی میخواستم من با این واسطه برای شما همون کریاتیو مشلینگ دا ای چخل پریدومت کردن چخل ببینید از یک چیز شما علاقه اینقدر لگنده یا اینقدر سرگذشت استوریا ساخته نه انا میخواد در اطرافی هر یک کاری که میکنه میتواند انا میخواد استوریا ها لگنده ها سازد بافید مثلا بعد امی ندانید کورتا پوشانید مثلا یک کاری که عادی است نه راست یک کار اما شما با سحر سخن با قدرت سخن میتواند هوای همه obraz تیدام دانستی کنید و رسانید که بیننده توجهش جلب کنید با استفاده از چیزهای اسطورهای کریاتیو